بسم الله الرحمن الرحيم. السلام عليكم، تحية طيبة للجميع. اليوم إن شاء الله نبدأ معكم دورة جديدة في تعلم إنشاء المواقع الإلكترونية. إذن اليوم نتكلم على مقدمة في إنشاء المواقع الإلكترونية، لغات البرمجة المستعملة، ثم إن شاء الله نعمل حصص متتالية تكون إن شاء الله فيها شرح مبسط ومفصل إن شاء الله، باش تقدروا إن شاء الله تتبعوا معايا وتفهموا le contenu de cette formation. Donc, pour créer un site web, pratiquement عندنا trois solutions. يقدر يكونوا أكثر ولكن هادو المشهورين يعني. La première solution هي l'utilisation des logiciels graphiques. يسموهم les logiciels WYSIWYG. What you see is what you get. Donc, les logiciels, malgré que ils sont ils sont faciles à utiliser, mais المشكلة فيهم إنه راح هو يعمل la génération du code. Donc finalement لما تكمل لو سيت ويب تاعك هذا اللوجيسيال هو اللي يعمل له كود سورس ماشي انت. ولا هنا دونك لما يكون عندك ان سيت سامبل يعني اون ماكيت ou bien juste avec une présentation d'une société ou bien d'un produit, donc pas de problème parce que ما راحش تحتاج حاجة كبيرة. مي لما يكون الموقع تاعك كبير وموقع فيه لا بارتي ديناميك، فيه ان لانغاج كوتي سيرفر comme PHP ou bien Java ou bien Python, avec une base de données, avec des connexions, avec des requêtes SQL, etc. donc هنا راح تواجه صعوبات كيفاش تقدر يعني تتحكم في الكود سورس. علاش؟ لانه كما قلت لك الكود سورس اللي يعمل لك هذا اللوجيسيال راهو كود سورس خاص به هو، مش خاص بك انت. اذا ils sont bien adaptés si vous voulez créer un site sans connaissance au peu des langages HTML et CSS. علاش؟ باسكو هو يعطيك une interface graphique. هذه الانترفاس donc vous pouvez directement glisser les éléments, par exemple les inputs, les tables, etc. donc هو يسهل عليك العمل. لكن في نفس الوقت l'inconvénient de cette méthode هو انه قلنا هذا اللوجيسيال هو اللي يعمل la génération de code. دونك واحد يعني اللي يحب يتعلم لو لونغاج HTML CSS انا ما ننصحش بهذه الطريقه. علاش؟ لانه عند هذه زانكونفينيون، خصوصا الواحد يعني حايب يروح يعني بلو افونسي ou bien plus loin في la programmation. La deuxième solution, donc قبل ما نروح la deuxième solution, parmi les logiciels اللي فيهم هذا ou bien اللي يعتمدوا على هذه الطريقه اللي هي الويزيويج، donc عندنا دريم ويفر. وان كان دريم ويفر عنده لا بارتي كود، يعني vous pouvez كودي في دريم ويفر كيما تقدر تكودي في لي زوتر ايديو كوم نوت باد، سابليم الى اخره. وشنو اني نتكلم على ادوب دريم ويفر في الكوتي ديزاين باسكو هو دائما راح نصيبوا عنده دو انترفاس، الانترفاس ديزاين الى انترفاس كود. دونك الانترفاس ديزاين هي اللي راني نتكلم عليها ونقول باللي ما ننصحش انه اخواني يستعملوها اذا حبوا يعني يتعلموا فريمون لو كود سورس او بيان لا بروغراماسيون ويب. اما اذا استعملت وورد، اذا استعملت ادوب دريم ويفر في الكوتي كود فكانك استعملت لي زوتر ايديو. دونك ممكن تصيب فيه ديجا دي زوبسيون اللي ممكن ما تصيبهمش في لي زوتر ايديو كوم لا كونيكسيون افيك لا باز دو دوني الى اخره. Voilà, la deuxième solution هي l'utilisation des systèmes de gestion de contenu, les CMS. Donc جايه من كلمه content management system بالانجليزيه. donc هادو ce sont des sites web, ce sont des applications web ou bien des sites administrés. donc فيهم la partie administration. Vous pouvez utiliser cette page ou bien ce dashboard pour personnaliser votre site web. donc لهنا راح تستعمل فقط les outils
اللي يوفرهم لك هذا الكونتنت، هذا لو سي ام اس، وتعمل لا création de votre site web. Donc c'est une solution intéressante. Donc vous pouvez créer des sites web rapides ou bien rapidement avec des templates vraiment يعني شابين بزاف الى اخره. ولكن في نفس الوقت دائما نقول انه الواحد اللي يحب يعني يتعلم لي لانجاج دو بروغراماسيون، هذه الطريقه ايضا ما راحش تساعده، وانما هذه الطريقه ننصح بها الناس يعني اللي يتعلموا اولا لي باز دو لا بروغراماسيون ويب. دونك تتعلم اولا HTML CSS جافا سكريبت PHP MySQL الى اخره، ثم تزيد هاد لا فورماسيون اللي هي لو سي ام اس، تتعلم كومون utiliser لو سي ام اس باش يعني تزيد ان بلس dans votre carrière au même temps يعني تبروفيتي شويه في هاد لي سي ام اس باسكو لو كود تاعهم il est bien organisé structuré sécurisé الى اخره. دونك هاد لا سوليسيون مليحه. بعد ما نعملوا لا تروازيام سوليسيون اللي راح نحكي لكم عليها. قبل ما نحكي على لا تروازيام سوليسيون نعطيكم كالكو اكزامبل. دونك عندنا ووردبريس يعني سي ليديال في لي سي ام اس، عندنا ويكس، دريبال، جمله. دونك هادو كالكو اكزامبل على لي سي ام اس. دونك لهنا فقط رومارك، كاين دي سيت ويب كيما ويكس مثلا يعطيك لما انك تكريي ان سيت ويب مي اون لين، ان سيت ويب اون لين. دونك ما يعطيكش لو كود سورس، وانما تعمل ديريكتومون اون لين، تشري ان دومين ويعمل لك ليبرجمون. بار كونتر لي زوتر سي ام اس كوم ووردبريس بار اكزومبل، vous pouvez choisir entre la version en ligne اللي هي wordpress.com ou bien la version اونلاين ou bien اللي راهي في البي سي تاعك، يعني تطلعها وتيليشارجيها في البي سي تاعك. دونك اللي هي wordpress.org. دونك لهنا راح يعطيك لو سي ام اس تستعمله ديريكتومون في البي سي تاعك، و دونك تبيرسوناليزيه كيما حبيت. دونك هذه الطريقه الثانيه الافضل من ويكس اللي يعني يعطيك لا انك تخدم ان سيت مي توجور الكود سورس يقعد عنده. La troisième solution maintenant, c'est la solution idéale pour les développeurs. Donc انك تكون un développeur web. Donc باش تكون un développeur web لازم تتعلم deux langages ou bien deux types de langage parce que chaque type عنده plusieurs langages. Donc type الاول يسموه les développeurs ou bien le front end, ou le deuxième c'est le back end. Donc le front end هو le côté design ou bien le côté construction de votre site web. Donc في هذا la partie راح تتعلم la construction de votre site en utilisant l'HTML, le design CSS, ونتعلموا quelques langages de programmation mais côté client اللي هما JavaScript، وعندنا دي framework comme jQuery comme Vue.js Angular الى اخره. دونك هاد لي لونغاج كاع سو سون دي لونغاج كوتي كليون، يعني ما يحتاجوش ان سيرفر باش يعملوا باش نقدروا يعني نستعملوهم في لو ديفلوبمون. دونك il suffit تكتب لو كود سورس ولو نافيغاتور اللي هو كروم او بيان موزيلا راح مباشره يقدر يعمل لانتربريتاسيون. Donc, la première méthode ou bien la première partie de développement اللي هي front end مهمة جدا surtout بالنسبة la création des sites web. علاش؟ parce que toujours le site web يعني المنظر الأول في le site web c'est le design, c'est la construction. ومن بعد باش يجي la deuxième partie اللي هي le back end. Donc le back end هو لي لانغاج كوتي سيرفر، لي لانغاج كوتي سيرفر. دونك اللي احنا نقدروا براتيكمون نقسموا هذا ليطاب هذه لتروا لانغاج نقدروا نقولوا. دونك ان سيرفر هو انك تتعلم ليبرجمون ويب، كومون يبرجي ان ويب ان سيت ويب اكسيتيرا، اللي هو l'utilisation d'un serveur comme Apache ou bien Tomcat الى اخره. عندنا les applications ou bien les serveurs d'application اللي هما le langage côté serveur. Donc vous pouvez utiliser PHP, Java, Python, l'ASP.NET الى اخره.
et finalement un serveur de base de données ou bien une base de données. Donc là نفس الشيء, vous pouvez utiliser un SGPD comme MySQL ou bien PostgreSQL, SQLite, Oracle, SQL Server إلى آخره. Donc هادو هما les deux parties essentielles في le développement. Donc عندنا الفرونت اند et le back end. دونك لهنا لاحظوا معايا عندنا لهنا في الصورة جافا بيتون Ruby on Rails PHP C Sharp etc. دونك هادو كاع ce sont des langages côté serveur. Voilà. Donc نجو أمر مهم وهو comment fonctionne un site web statique. Donc un site web statique واش فيه un client اللي يعمل la demande de la page وعندنا un serveur اللي يعطيه la réponse. Donc le client يكتب l'adresse في la partie d'adresse في le navigateur www.google.com par exemple. فتروح la demande le serveur اللي هو serveur Google, donc يعمل له l'envoi de la page. ففي هذه الحالة اسمحوا لي, في هذه الحالة عندنا uniquement un client et un serveur. فلو سيرفر ما راحش يعمل une interprétation ou bien une connexion مع les autres serveurs باش يعطيك la réponse. Donc c'est juste عنده des pages HTML راهم ستوكي في هذا لو سيرفر, فانت تعمل ان دوموند وهو يعطيك ديريكتومون لا باج. فهذا الحاله الاولى اللي هي لي سيت ويب ستاتيك هي اللي راح نبداو بها ان شاء الله في لا فورماسيون. ولا هنا دونك اون فا يوتيليزي اونيكمون ان اديتور دو تكست باش نكتبوا الكود اللي هو نوت باد بلس بلس ولا سابلوم او بيان في اس كود الى اخره. وعندنا ان نافيغاتور بور اكزيكوتي لو كود سورس. دونك ما نحتاجوش ان نعملوا انستالاسيون دان سيرفر الى اخره, نو. دونك سي جوست ان اديتور اي ان نافيغاتور. بار كونتر في لا بارتي ديناميك لما نروحوا لي سيت ويب ديناميك, دونك روماركيو معايا بلي لو كليون توجور راح يعمل اون دوموند لو سيرفر ويب, مي لو سيرفر ويب لهنا يقدر يعمل une connexion avec des autres serveurs. علاش؟ parce que le contenu du site c'est pas du contenu HTML, c'est pas du contenu statique, وإنما يقدر يكون فيه des langages côté serveur, تقدر تكون فيه une connexion avec la base de données إلى آخره. donc le serveur web لما تجيه la requête, إذا كانت une requête simple donc une page simple HTML راح يردها مباشرة يعطيه la réponse. sinon راح يعمل une connexion avec le serveur d'application اللي هو par exemple PHP, يعمل le PHP donc يعمل la génération du code, يعاود يجينيري un code HTML, يعطيه le code HTML باش يعاود يبعثه للانترنت او بيان لو كليون. نفس الشيء لو سيرفر d'application اللي هو PHP يقدر يكون تاني عنده une connexion avec une base de données. par exemple le code PHP فيه par exemple afficher une liste de produits. La liste de produits, toujours, elle est sauvegardée dans une base de données. Donc, le serveur d'application, il y a la connexion avec le serveur de base de données. Par exemple, PHP, il y a une connexion avec MySQL. ويقول له اعطيني la liste, donc sous forme d'une requête SQL حنقراوها ان شاء الله. فيعمل له une requête SQL, فيعطيه le serveur de base de données يعطيه la liste, وهذا la liste يعاود هو يجينيريها une page HTML ويبعثها le client. donc finalement le client راح يصيب uniquement le code HTML. donc le client ما يشوفش le code PHP ou bien code Java ou bien code Ruby ou bien code Python, Perl, راح يشوف uniquement du code HTML, CSS, JavaScript, jQuery, donc code côté client, code côté client. mais les codes côté serveur toujours حتى يعمل la génération du code HTML باش يبعث le contenu. donc لهنا باش نقدروا نديفلوبيو ان سيت ويب ديناميك, دونك راح نستعملوا لو نافيغاتور وليديتور دو تكست كما المره الاولى, ولكن نحتاج ل 3 سيرفر. ان سيرفر ويب اللي راح يعمل c'est-à-dire l'interprétation ou bien la réaction مع le client. donc le client يبعث له, le serveur يعاود يرد له. donc لهنا هذا العمل راح يقوم به le serveur web. donc عندنا des exemples مثلا Apache اللي راح نستعملوها بزاف, عندنا Tomcat, وعندنا تاني E2S تاع مايكروسوفت. les serveurs d'application
اللي هما لي لونجاج دو بروغراماسيون كوتي سيرفر اللي راح نحتاجوهم، فنقدروا نستعملوا مثلا بي اش بي، جافا، روبي، بيتون، بيرل الى اخره. Et finalement, un serveur de base de données ou bien un SGBD comme MySQL ou bien PostgreSQL. Donc, هذه globalement la différence entre un site web statique et un site web dynamique. Finalement, donc pour travailler votre site dynamique en local, يعني في البي سي تاعك نقدروا نعملوا une installation simple d'un pack اللي يقدر يكون فيه les 3 serveurs. Donc هذا لو باك عندنا مثلا وامب سيرفر بالنسبه للويندوز، عندنا مثلا اكزامب، عندنا ايزي بي اش بي، وعندنا تاني دي زوتر فيرسيون في الماك وفي اللينكس كيما لامب باغ اكزومبل الى اخره. دونك هادو سو سون دي باك اللي فيهم لي 3 سيرفر لاباش بي اش بي ماي اس كيو ال يختلفوا. دونك كاين اللي فيه باغ اكزومبل دي زوتر لونغاج كيما مثلا الاكزامب فيه البيرل الى اخره، مي حنا براتيكمون راح نحتاجو الاباش ونحتاجو الماي اس كيو ال وبين الماريا دي بي ونحتاجو لو بي اش بي. دونك لما نوصلوا ان شاء الله للكوتي ديناميك راح نعملوا الانستالاسيون دو سيرفر. فوالا دونك هذه مقدمه في انشاء المواقع الالكترونيه. الحصه القادمه ان شاء الله نبداو نفصلوا ونبداو مباشره في الكود سورس. نلتقي ان شاء الله في الحصه القادمه. السلام عليكم.